ہک دفعہ سورہ الحمد، ترائے دفعہ قل شریف پڑھ کے سائیں نورنگ سائیں، سائیں انور علی شاہ، باقی جتنا انہیں دے بزرگ جہان چھوڑ ڳئن، انہاں دے روح پرفتوح واسطے پڑھو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ سارے آمین۔ اللہم وابعث ثواب ہذہ السور و ہذہ المجلس الی ارواحہم و اجسادہم و نور اللہ مرقدہم و طاب اللہ ثراہم واحشرہم مع النبی و آلہ الطاہرہ۔ اللہ شاہ صاحب دے جتنا بزرگ مرد مستورات جہان چھوڑ ڳن، سارے کوں مولائے متقیان دے علم دی چھاں تلے جام کوثر نصیب۔ سارے کوں بہشت اچ زیارت آل محمد نصیب۔ سارے کوں بروز ظہور امام زمانہ علیہ السلام رجب دے شرف توں سرفراز فرما۔ اللہ انہاں بھراواں کوں آپس اچ اتفاق، اتحاد، مزید اضافہ عنایت فرما۔ دعا اے ہے کہ اللہ سائیں کلیم اصغر شاہ کوں، نعیم اصغر شاہ کوں شفائے کاملہ، صحہ عاجلہ نصیب فرما۔ اللہ وݙے بھرا دا چھوٹے بھراویں تے سایہ قائم دائم فرما۔ سائیں گاور علی شاہ صاحب دی خضریاتی فرما۔ اللہ چھوٹے کوں وݙے دی سنڄاݨ مزید اضافہ عنایت فرما۔ اللہ سارے مومنین دا ٹر آیا عبادت شمار فرما۔ سارے شیعہ سنی بھراواں کوں اسوہ حسین تے چلݨ دی توفیق اچ مزید اضافہ عنایت فرما۔ سادات دا اے خرچ اخراجات، ساری ڈیوٹی، دامے، درمے، سخنے، قدمے عبادت شمار فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ بلند تر صلوات۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ واجعل لی من لدنک سلطانا نصیرا۔ الحمد۔ الحمد لله الذي عجزت عن نعته أوهام الواصفين، ثم الصلاة والسلام على أشرف الأنبياء صاحب التاج والمعراج، أعني أبا القاسم محمد وآله الطيبين الطاهرين المعصومين، أما بعد، فقد قال الله المنان في القرآن وقوله الحق وهو أصدق الصادقين. بسم الله الرحمن الرحيم. قضي الأمر الذي فيه تستفتيان. صلوات۔ میݙا وطن ہے، سارے میرے ہمسائے کٹھے ہو۔ میں تہاݙے علاقے دا نکا جیہا امام حسین دا نوکر ہاں۔ میں تہاݙے سامݨے قرآن حکیم سورہ یوسف 13واں پارہ آیہ شریفہ تلاوت کیتی۔ میں تہاکوں اڄ دی مجلس اچ ݙسݨ اے چاہنداں کہ اساں جیڑھے نبی دی امت ہیں، 1.25 لکھ نبی اوندا ذاکر۔ واہ بھائی واہ، بہت بہت، بہت بہت، بہت بہت۔ نعرہ حیدری، علی علی 12/14 دی ذات تے بلند تر صلوات۔ میں اڄ دی مجلس واہ، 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 بے شک۔ نبی دی تعریف سݨاوݨ۔ بے شک۔ ساݙے اتے اعتراض ہے، شیعہ جݙاہیں تعریف کریندن، علی دی کریندن، نبی دی تعریف کائنی کریندے۔ واہ، واہ۔ ایویں میں نبی دی تعریف کرینداں تے نبی دی زبانی کرینداں۔ واہ، بہت خوب، بہت خوب، بہت خوب۔ 1.25 لکھ نبی ہے، 313 رسول ہن۔ واہ۔ سارے دا سردار ساݙا نبی۔ واہ، واہ۔ اے او عنوان ہے، شیعہ سنی رل کے سݨن۔ کہیں دی دل شکنی نہ تھیوے، کہیں دی دل آزاری نہ تھیوے، بہت خوب۔ کہیں کوں تکلیف نہ تھیوے۔ نبی او ہے جیندا پہلا ذاکر اللہ آپ ہے۔ واہ، واہ، واہ بھائی۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ میرا نبی، میں جے تئیں اللہ ہاں، او تئیں توں رحمت۔ واہ، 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 واہ۔ بے شک لارا۔ لوگ ہر مسجد وچ آہدے پئے، بھئی اللہ اللہ کرو، بغیر اللہ دے کوئی نہیں۔ واہ۔ اللہ دے سوا ٻئے کہیں کنے ونڄو نہ۔ او قرآن کنوں پچھدے ہیں، قرآن ساݙا واحد ذریعہ ہے نجات دا، واحد ذریعہ ہے اسلام دی پہچان دا۔ قرآن کیا آہدے؟ قرآن آہدے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلۃ۔ اللہ تے ایمان گھن آئے ہو تاں وسیلہ تلاش کرو تے پچھے اللہ ملدے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ نعرہ حیدری۔ بہت خوب ہے۔ واہ۔ بغیر وسیلے دے واہ۔ خدا نہیں ملدا۔ خدا نہیں ملدا۔ بغیر وسیلے تے توں مجلس تے نہیں آ سکدا۔ واہ، واہ بھائی واہ۔ پر او اپݨی سواری تے آئی، اڳوں اے ڄنگھاں ٹنگاں ٹرݨ والا، اے تیݙا وسیلہ ہے۔ واہ۔ کن سݨݨ واسطے وسیلہ ہے، اکھیں ݙیکھݨ واسطے وسیلہ ہے۔ ہوں واسطے اللہ اکھیں ݙے چھوڑے جو ݙیکھو تاں سہی، پلان تے ہتھ پکڑݨ والا کون ہے؟ کیا بات ہے، کیا بات ہے۔ شیعہ سنی بݨ کے نہیں، محمدی بݨ کے مجلس سݨنی۔ واہ، واہ بھائی واہ۔ ٹھیک ہے نا؟ اے بات ہی غلط ہے۔ میرے پیریں دے سارے ہمسائے کٹھے ہن جو شیعہ صحابہ کوں نہیں منیندے۔ واہ۔ واہ۔ اساں تاں ایݙی کملی قوم ہے، اے لکڑ ساݙی ہے، لکڑ مل آپ کیتی ہے، کپڑا آپ کیتے تے، اساں تاں لکڑ کوں چمدوں، صحابہ تاں انسان ہن۔ اساں گھوڑے کوں چمدے ہیں۔ گھوڑا حسین ہے؟ ٻولو یار۔ گھوڑا سواری ہے نسبت۔ واہ، واہ۔ گھوڑا سواری ہے۔ ہاں، بے شک۔ جیڑھے سواری کوں چمدن، او سوار کنوں کݙاں مڑدے؟ اساں گھوڑے کوں خدا نہیں منیا کاکا۔ نہ گھوڑا خدا ہے، نہ مصطفیٰ ہے، نہ صحابی ہے، گھوڑا سواری ہے۔ سواری کیوں ہے؟ نبی کہیں دی سواری بݨے؟ نبی سواری بݨے؟ سڄے مونڈھے تے حسن ہے، کھٻے مونڈھے تے حسین ہے، عید دی ݙیہاڑ ہے، صحابہ ݙیکھݨ والے ہن، صحابہ ݙیکھݨ والے ہن۔ مدینے دے بازار وچ محمد ٹپدا پئے، سارے پہلے توں آخری صحابی تئیں دا، سارے دا میں ناں نہ گھناں۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہما ایویں ݙٹھے، ݙیکھ کے آہدے، نعم المرکب، نعم المرکب، کیݙی بہترین سواری ہے۔ وحی دے دھوتے لب ہلن، محمد فرمیندے، یابن خطاب، جے سواری چنڳی ہے تے سواری چنڳی۔ انہاں آکھیا، نعم المرکب۔ سرکار فرمائے، نعم الراکبین۔ جے سواری چنڳی ہے تے سوار چنڳے۔ میں کہیا سوار وݙے بلند ہن۔ سرکار فرمیندن، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ، ابوہما افضل منہما۔ حسن تے حسین جوانان جنت دے سردار ہن، انہیں دا ابا انہیں دا ہی سردار ہے۔ بھائیو، میں نبی دی تعریف سݨاوݨی ہے تہاکوں۔ ناراض تاں نہیں ویندے تھیندے؟ میرا دل اتھائیں آہدے، میرے وطن دے لوگ کٹھے ہن، پرے پرے دے میرے قبلہ و کعبہ واجب الاحترام دے مرید عقیدت مند وی آئے ٻیٹھے ہن۔ ہک ڳالھ اتھائیں ݙسیندا پیاں صحابہ دے بارے، میری آواز پرے تئیں پئی ویندی ہے، ہر کوئی پیا سݨدے۔ صحابی، صحابی، صحابی آہدن رلے رہݨ والے کوں۔ صحابی او ہے جئیں ٹر تے محمد کوں دھی ݙتی ہے، علی او ہے جیکوں ٹر تے محمد دھی ݙتی ہے۔ چمن چمن، گلی گلی، نعرہ ٻولو نگر نگر، گلی گلی، دونوں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ حاضر ناظر 12 14 دی ذات تے بلند تر صلوات۔ آؤ قرآن پڑھدے ہیں۔ بہت خوب ہے، بہت۔ قرآن پڑھدے ہیں۔ آؤ قرآن، لوگ آہدن شیعے کوں قرآن نہیں آندا۔ بھائی یار، قرآن تاں طوطا ہی پکا ہی ہے۔ اے ساݙے نال، اے اساں آخری پنجاب دے آخری کونے تے ٻیٹھے۔ اے اساں کنوں 30 میل لمے تے سندھ شروع ہے۔ تا کراچی تک کراڑ ہی قرآن پکئی ٻیٹھن، اساں ایݙے تے ڳل۔ طوطا او ہے جیکوں کئی طوطے ٻلی کھا ونڄے تے رڄے ونڄے۔ کوئی قرآن پکا گھندے، کراڑ ہی پڑھدن، اساں ایݙے مارے تاں کہیں تے فرق ای ہوئے، تیݙا ساݙا استاد ہک نہیں۔ تیں مسجد اچوں پکائے، اساں نیزے والے کنوں پکائے۔ اللہ اللہ کرݨ دے بعد ثواب ملسی۔ آ قرآن پڑھ۔ من یطع الرسول فقد اطاع اللہ۔ اللہ پیا آہدے، جیڑھا میݙے محمد دا تابعدار ہے، میݙا اوہو ہے۔ محمد دی اطاعت کریندے ہو، اللہ آہدے، تے میں کنے لڳے۔ اڳوں، وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ جیڑھی شے میݙا محمد ݙیوے، حیا والیو گھنو، جتھوں روکے، حیا والیو تاں رک ونڄو۔ تساں دین گھنݨے، زمین تے کھڑ تے ݙیوے، تاں ای دین گھن گھنو، پلال تے چڑھ تے ݙیوے۔ کیا؟ دین گھن۔ میں ٻیا ٻی قرآن دی آیت پڑھاں، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي۔ عرش تے ارواح انبیاء کوں سݙ تے اللہ آہدا پئے، تہاکوں ست عہدے ݙینداں، پچھے پیا آہدے میݙا نبی، اوندے اتے کلمہ پڑھسو تاں مومن بݨسو، امیر المومنین۔ جاڳو یار، جاڳو، جاڳو۔ مومن بݨسو۔ بہت خوب ہے۔ اڳوں کیا ہے؟ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي۔ اللہ پیا آہدے، محمد میݙا راز ہے، گھندو؟ میݙا راز ہے۔ راز کیکوں آہدن؟ راز اوہو ہے جیڑھا راز آلے کوں پتہ ہے یا جیندے نال ڳالھ ہے اوکوں پتہ ہے۔ محمد میݙا راز ہے، گھندو؟ انہاں آکھیا گھندوں۔ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي۔ محمد میݙا راز ہے، جے گھندو تاں اقرار کرو۔ معلوم تھیندے اقرار پہلے جلی کرائے تے پچھے نبی کرائے۔ اوں آسمان تے کرائے، ایں پلال تے کرائے۔ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي۔ محمد میݙا راز ہے، گھندو؟ قَالُوا أَقْرَرْنَا۔ ارواح انبیاء آکھے اساں اقرار کیتے، ڳالھ مک نہیں ڳئی۔ قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ۔ اللہ پیا آہدے تساں ہی گواہی ݙیو، محمد دے گواہیں توں اللہ آہدے میں آپ ہی گواہ۔ میرے وطن دے سارے شیعہ سنی کٹھے ہو، سندھ دے پرے پرے دے پڑھے لکھے حضرات تشریف آور ہن۔ اڳوں اللہ نتیجہ ݙسے۔ نتیجہ کیا ہے؟ نتیجہ یہ ہے، انتباہ وی ہے۔ اللہ خبردار وی کیتے، نتیجہ وی ہے، نالے نتیجے دے اتے اللہ دی مہر وی ہے۔ کیڑھا نتیجہ؟ کیڑھی مہر؟ کیڑھا اعلان؟ کیڑھی شرط؟ کیڑھی ڳالھ؟ اللہ پیا آہدے، ومن تولیٰ، جیڑھا اے ست عہدے گھنݨ دے بعد، ومن تولیٰ، جیڑھا ہی کنڈ کرے۔ واہ، واہ، کیا خوب ہے۔ واہ بھائی واہ۔ ومن تولیٰ، جیڑھا ہی کنڈ کرے، آدم صفی اللہ توں گھن کے عیسیٰ روح اللہ تک اللہ کوئی امتیاز نہیں رکھیا، کوئی انفرادیت نہیں، سارے دا ہکو فیصلہ ہے۔ فمن تولیٰ بعد ذلک، اے ست عہدے گھنݨ دے بعد جیڑھا میرے محبوب مزمل مدثر طٰہٰ یاسین بشیر نذیر سراج منیر کوں جیڑھا ہی کنڈ کریسی، فاولئک ہم الفاسقون، سارے عہدے چھک گھنساں، فاسق بݨا تے جہنم سٹیساں۔ نبی کنڈ کرے، او فاسق بݨدے، عام بندہ کنڈ کرے، او کݙاں جنتی بݨدے؟ نعرہ حیدری! بہت خوب ہے، بہت خوب۔ کیا بات ہے۔ بہت خوب۔ بسم اللہ مولوی صاحب، بسم اللہ، کیا بات ہے۔ ہاں، ہک اترے قرآن، ٻئی حدیث قدسی۔ حدیث قدسی کیکوں آہدن؟ اوہی اللہ دا کلام۔ بے شک۔ بندے دا نہیں، اوہی اللہ دا۔ جیڑھا قرآن ہے، قرآن او فرشتہ گھن آئے۔ جیڑھی حدیث قدسی ہے، او محب تے محبوب دا او ڈائریکٹ رابطہ۔ وچ درمیان کشن۔ الناس یطلبون رضائی، انا اطلب رضاک یا محمد۔ اللہ پیا آہدے، میݙا حبیب، لوگ میݙی رضا کوں ڳلیندن، میں تیݙی رضا کوں ڳلینداں، توں رضا بھاویں ملݨ والے کوں ݙیویں چا۔ نبی دی زبانی، نبی دی تعریف۔ قرآن پڑھو، تلک الایام نداولھا بین الناس۔ اللہ قرآن وچ آہدے، میں ݙیہاڑاں بندے تبدیل کرینداں۔ واہ واہ۔ سندھ والے، پنجاب والے، شیعہ، سنی، اللہ جو آکھے میں ݙیہاڑاں تبدیل کرینداں، کݙاہیں ایݙوں ابھرے، کݙاہیں ایݙوں ابھریا ہو۔ تبدیلی کہیں ہے؟ امیر غریب پیا تھیندے، غریب امیر پیا تھیندے۔ جوان ٻڈھڑا پیا تھیندے، ٻڈھڑا موت نوں پیا ویندے، چھوٹا بچہ جوان پیا تھیندے۔ یا ایں سمجھو، قیدی ہا بادشاہ پیا بݨدے، بادشاہ ہا قیدی پیا بݨدے۔ میں نیڑے آ ڳیا۔ میں کلیم شاہ کوں سارے نکھیڑ ݙینداں۔ نکھیڑوں نا؟ صدقہ، صدقہ، بہت خوب۔ اچھا۔ ہک صلوات پڑھو، جیڑھا چپ کریسی، او چاول خالی ٻیٹھے۔ صدقہ، صدقہ، بہت خوب۔ توجہ۔ اندر ٻہݨ والا نبی وی ہے۔ بے شک۔ ولی وی ہے۔ واہ، واہ۔ وقت دا بادشاہ وی ہے۔ میرے وطن والے، جیویں کھڑی ہے، اٹھی ہے۔ واہ۔ دیوار دی ٹیک کتھی ہے؟ واہ، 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 واہ۔ توجہ۔ اڳوں والا یہ۔ یا ایندے گریبان تے ہتھ رکھے۔ او دربان۔ واہ، واہ۔ سویر دی میری رت سکا ݙتی۔ میکوں تاں ہݨ پتہ لڳے۔ واہ۔ آہدے کیا پتہ لڳی؟ زلیخا آہدی ہے، توں ہوندا نوکر ہیں جیڑھا کل توں میں مل گھدے۔ واہ بھائی واہ۔ واہ بھائی۔ جیڑھا میں مل گھدے ہوندا غلام ہیں۔ واہ۔ واہ۔ توں تاں وت غلامیں دا غلام ہیں۔ واہ، واہ۔ واہ بھائی واہ۔ او آہدے یوسف کوں تاں گھنݨ والی زلیخا، عزیز مصر دی گھر والی، ناں اوندا راحیل ہے، لقب زلیخا ہے۔ 350 ہیٹھ ملک دے خزانے کنوں اوندی قیمت ٻدھی ہے، جیڑھے ݙیہاڑے یوسف بازار اچ وکاݨے۔ واہ۔ سنی عالم روضۃ الصفا اچ خاوند شاہ ہروی لکھے، 1800 بندہ رش اچ لتڑیج تے مر ڳئے، یوسف کوں ݙیکھݨ آیا۔ واہ۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ اوکوں تاں گھنݨ والی ہے عزیز مصر دی بیوی۔ واہ۔ اے آہدی ہے، اوہا میں ہاں۔ واہ، واہ، واہ۔ توجہ جئیں مجلس سݨنی۔ اچھا کہ توں ہی؟ ہاں۔ بخت کیݙے ڳئی؟ اے آہدی ہے، یوسف غلام ہا، اوں اللہ دی تابعداری کیتی ہے، حکومت توں اوہو آئے، میں کنے حکومت آئی ہے تے میں اللہ دی بے فرمانی کیتی ہے، میݙی سزا اے ہے۔ واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ توجہ ہے؟ آہدے، اچھا توں زلیخا ہیں، تاں میں تیکوں چنڳا ہک نفیس جئی ڳالھ ہے، جیڑھے پرے کنوں آئے ٻیٹھو، تساں ایندا میکوں ولدا نہ ݙتا تاں میکوں شام تئیں ݙکھ راہسی۔ اے آہدے، نفیس جیہا میں تیکوں مشورہ ݙینداں، اگر کوئی ٻڈھی آئی ونڄے میدان اچ، شریف ڄݨے ہونکوں گھر پچیندن۔ میں تیکوں نیک مشورہ ݙینداں، گھر ول ونڄ۔ ݙو مہینے دے سکے بھݨیجے، اوندی بے گناہی دی گواہی ݙتی ہے، ولا تیں ڈھکا چھوڑے، ہوندا ہا کوئی کائنا۔ اڄ حکومت تے متاں مرا چھوڑی تے وارثیں کوں قبر نہ لبھی، قبر ہی نہ لبھسی۔ تے آہدے بندے دا پھل بݨ، رستہ ہی چھوڑ، میݙے رلے پیا ڄل۔ یوسف نہ میکوں مرویندے، نہ کھوہ اچ سٹیندے۔ آہدے ڳالھ بھلی ہے تے آہدی ہے حیا کر، نبی نال ٻہہ کے نبی دے دماغ تے حملہ کرݨ بے غیرت دا کم ہے۔ بولو جی، بولو۔ کھڑا ہی نبی دے نال ہی، آہدی بھل ڳئی۔ میں تاں بت پرست عورت ہاں، میکوں ہݨ ہی پتہ ہے یوسف ایݙا شریف ہے، بھلدا نہیں۔ توں رستہ چھوڑ، میکوں یوسف کنے ڄلݨ ݙے، نہ میکوں مریندے، نہ کہیں کھݙے کھوہ اچ سٹیندے۔ آہدے وجہ، وجہ کیڑھی ہے جو تیں کنوں بدلہ نہ گھنسے؟ اے آہدی ہے، میں بدمعاشی کیتی ہے، او تاں شریف ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ شریف انسان دنیا تے بدلہ گھنݨ عیب سمجھدے۔ اچھا، ہݨ میں نتیجہ ݙساں۔ کوڑے کوں ادا ہوں ویلے ݙیکھیں جݙاں سچے دے متھے پیا لڳدا۔ اے ماں دے پترو، سچا ہے، تکڑے تھیوائے۔ اڳے پچھے تاں سہی، ݙاند کوں تیل مکھی ودے، کلاشی چئی ودے، ماں بلوچ ڈیزل۔ جیڑھے سچے دے سامݨے ویندے تے چونکے مر ونڄے۔ ٻاہروں دربان کوں الاوݨ نسی ݙتا۔ جݙاں دربان ہک پاسے تھئے تے زلیخا اندر ڳئی ہے تے یوسف دی نگاہ پئی ہے۔ ست ساہیاں کڈھے نے گیٹ توں یوسف دے اڳوں آندے تئیں۔ یوسف آہدے، ارفع رأسک، اچا سر کر۔ آہدی ہے، تیݙے متھے لڳݨ دے قابل ہے۔ جیڑھا یوسف جواب ݙتے، شیعہ سنی رات دی دعا کرے تو یوسف آہدے، لڳی رہ۔ اساں اوں خانوادہ عصمت دے فرد ہیں، در ایں کوں نہ اڄ گزریا یاد ݙیوے کوں نہ کل۔ لڳیا۔ واہ بھائی واہ۔ ہݨ میں مجلس پڑھدا، اے ہݨ توڑی تہاکوں متوجہ کھڑے کیتے۔ صدقہ، صدقہ، ماشاءاللہ۔ تیرے سامݨے آ کھڑی ہے، نبی فرمیندے، ما لک، کیا تھی ڳئی؟ واہ۔ ما لک، توڑ تئیں سمجھا ہے، نتیجے تے آ ڳیا۔ ما لک، کیا تھی ڳئی؟ آہدی اے، ولا کافی عرصہ تھی ڳئے، تیݙی صورت نمی ݙٹھی، جوانی مک ڳئی ہے، رت سک ڳئی ہے، کمر جھک ڳئی ہے، جیڑھا مجلس تے آئے ہݨ مینوں ݙے کے فیصلہ گھر ونڄ کھڑے۔ قام یوسف علی المنبر، تخت یوسف اٹھی کھڑے۔ فرمیندے، او ڳالھ ہے گھر دی، ڳالھی عورت، تیں سوہݨے ݙٹھے ہی نہیں۔ مینوں ݙیکھو، مینوں ݙیکھو، تیں سوہݨے ݙٹھے ہی نہیں۔ اے یوسف دی اکھ اچ اکھ پا کے آہدی، صدقت یا یوسف، تیں سچ آکھے۔ نبی آہدے، میں کہیں دا ناں چائے؟ واہ، واہ بھائی واہ۔ کہیں دی مصوری کیتی ہے؟ واہ بھائی واہ، واہ۔ کہیں دا فوٹو ݙکھائے؟ آہدی، تیݙے سوہݨے منہ تے کوڑ جڑدا نہیں۔ پر توں ݙسا، تیں کنوں کوئی سوہݨے ہن؟ ہݨ جیڑھا مجلس تے آئے، تیݙے ہتھ اچ اے نتیجہ۔ نبی اٹھئیے تے ٻیٹھئیے، فرمیندے، او عورت زلیخا، اگر او سوہݨے نہ ہوندے، کوئی نبی نبی نہ بݨدا۔ اچھا، کوئی تہاݙی آواز کائنی پہنچی۔ اے میلاد والے مہینے چ اساݙے کول میلاد تھیندے۔ جتھائیں میلاد تھئے، ہر بندے آکھے، میں تاں طالب علم ہوندا ہم خان پور، اتھائیں میلاد سݨدے ہاسے تے ویندے ہاسے، ہر بندے ایہا تعریف کیتی ہے، محمد ݙاڈھا سوہݨا ہے تے یوسف وانگے سوہݨا ہے۔ بس حد اتھائیں ختم ہے۔ میݙا بھرا یوسف وانگے سوہݨا ہے تاں وت ہکو جے تاں ریہے نا۔ وت تھی ڳن ہکو جے۔ قرآن تاں ایندے خلاف ہے۔ قرآن آہدے، تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ میں نبی ہکو جے بݨائے کائنی۔ 1.25 لکھ نبی، 313 رسول، چئوں کوں کتاباں ݙتن، باقیاں کوں صحیفے، آخری کتاب آخری نبی کوں ݙتن۔ سارے رعایا ہن، میݙا محبوب سردار ہے، ہکو جے کتھاں ہے؟ ݙاڈھی تعریف ہے، محمد ݙاڈھا سوہݨا ہے، یوسف وانگے سوہݨا ہے۔ مطلب سمجھے، ساݙے تفسیر اچ اے ہے وے، میں نجف تئیں اپݨی موت دا ضامن ہاں۔ یوسف ایݙا سوہݨا ہا وے، وطن آلے لوکیو، سندھ آلے آ ٻیٹھو، پرے تئیں آواز پئی پہنچدی ہے۔ یوسف ایݙا سوہݨا ہے، جݙاں تخت تے ٻہندا ہا، سامݨے کھڑݨ آلا بندہ یوسف دے رخسار اچ اپݨا منہ ݙیکھدا ہا۔ بس شیعہ سنی دوستو، فیصلہ کرو، زمین کیجھے جوان لکا ڳئی۔ جیڑھا بندہ سامݨے کھڑدا ہا، یوسف دے رخسار اچ اپݨا منہ ݙیہدا، لیکن اللہ آہدے یوسف تے محمد دا مقابلہ برابر تے نہ کر۔ یوسف ݙاڈھا سوہݨا ہے، جݙاں مصر اچ وکارے، ایندے اتے جعلی یہودݨ عورت عاشق تھئی ہے۔ محمد ایݙا سوہݨا ہے، میں بݨاوݨ والا آپ عاشق ہاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ جیڑھے پڑھے لکھے ہن، انہیں کوں تاں پتہ ہے، کوئی میں وانگے اݨ پڑھ ہے یا کوئی ٻچہ آیا ٻیٹھے، میں اونکوں درس کھڑا ݙینداں۔ سئیں دے اصل ناں دے، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا اصل ناں محمد ہے۔ ایݙا پیارا ناں ہے وے زہرا دے مٹھے پیو دا، ݙو دفعہ لب کوں لب چمن تاں محمد بݨے۔ ایویں نا، زلیخا آہدی نہ چا۔ تیں آکھیے او سوہݨے نہ ہوندے، کوئی نبی نہ ہوندا۔ میں تیݙی تصدیق کیتی ہے، تیݙے منہ تے کوڑ نی جڑدا۔ میکوں دعوت تاں کیتی، دلیل ݙے، دلیل۔ واہ، واہ بھائی واہ۔ کیویں سوہݨا ہے؟ نبی فرمایا، آخری زمانہ ہووے ہا، حسنین دا نانا ہووے ہا۔ مکے مدینے دے ڳلیاں ٹریا، اللہ چاہوے ہا، قسم لا اقسم بہذا البلد، محمد میکوں شہر دی قسم جیندے توں ٹردیں۔ توں محمد دی ٹور ݙیکھ کے پاڳل تھی ڳئی ہوویں، نتیجے تے آ ڳیا۔ آخری نبی دا کیا ناں ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ جیڑھے ویلے یوسف ناں چاتے نا، آخری نبی دا، توجہ، آخری نبی دا، اے جیویں تخت دے اڳوں کھڑی پچڑو تھی ٹردی ڳئی۔ او دروازے اڳے ونڄ کھڑی ہے، آہدی ہے، یوسف، میݙا ہݨ کوئی محبوب ہے تاں محمد۔ ݙاڈھو، ݙاڈھو۔ مطلوب ہے تاں محمد، ہا تاں محمد، ہے تاں محمد۔ کائنات بݨی ہے تاں محمد دی وجہ ہے۔ میں فرشتہ تاں نام محمد تے۔ جناب یوسف آہدے ہر کہیں کوں یعقوب دا پتر سمجھی۔ پیار ہی کریساں چا، جیل اچ بھڄیساں چا۔ محمد نہ تھی عاشق، جئیں بݨائے ہوندے اتے او آپ عاشق ہے۔ اللہ آہدے یوسف، جی میرا اللہ، میں ٻڈھی زلیخا کوں جوانی ݙینداں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ بآواز بلند صلوات۔ میں ٻڈھی کوں جوانی ݙینداں، بہشت اچوں زیور تے کپڑے بھڄینداں۔ توں ایندے نال شادی کر، توحید دی مرضی جڑ ڳئی ہے۔ یوسف آہدے، پہلے ݙیکھو، یوسف آہدے کل الزام ہی ایندا۔ اڄ ایندے نال شادی کراں، میں صحابہ کوں کیڑھا ولدا ݙیساں؟ اللہ میکوں ݙس، میں کیڑھا ولدا ݙیواں؟ اللہ دا حکم تے یوسف، ایندی کیتی نیتی میکوں ساری یاد ہے۔ اللہ جݙاں ایہو ݙسے نا، یوسف آہدے تے گناہ بخشینی تے ٻڈھی کوں جوان پیا کرینی، کیوں کرینی؟ اللہ دی آواز آئی اے، میݙے محبوب مزمل مدثر طٰہٰ یاسین کوں ݙٹھا نہیں، ہزاراں سال پہلے تیں ناں چاتے، ایمان گھن آئی اے، میں گناہ ہی نہ بخشاں۔ نبی شادی کیتی ہے، ݙو پتر ڄمے نی، ایندے اچوں افرایم تے میشا۔ دھی دا ناں رحمت خاتون ہے، جیڑھی جناب ایوب دی بیوی ہے۔